بسم اللہ الرحمن الرحیم۔ مرکز عثمالانی صاحب ای نما بھاز مشکور اٹ کہ داڑسکان نم تینے خوار کریر بسورے، ننا دا اہم انگا مسئلہ کہ دیر بھلو نعمت سے ہمونا خاطر بسورے۔ کلی درزیچہ دا وخت آتے نم بسورے، کلی درزیچہ نا مسئلہ غاک دادو کہ کلی نا تہٹی there if, 3 کلومیٹر نا فاصلہ اٹ نن برینہ۔ اوتیٹی ننا چنکا چناکو، چنکا مسنکو ننا، چنکا ایڑکو ننا، و ایکہ ایلم مریر اسٹوڈنٹ آکو، پیرنگا زالبول نرینہ آکو ایلم مریر بیش تے چار چار ڈبو ہرفرہ داڑے بریر دیر کیرہ۔ تو نن کن داخس مشکلات ءِ کہ ہندا وجہ آن ننا چنکا چناک اسکول الانو، انتئے کہ داڑے نمبر ءِ، نمبر نا زی آ جنگ مسنے، دعویٰ مسنے، کہیک اسکول الانو، ہراکہ ننا موٹر سائیکل آکو یا ہنداوڑ ننا گاڑیکو، ہموفتے ٹی نن اسہ مصیبت سے اٹ داکا دیر ترفن کانہ۔ کہی بندغ آک داڑے ٹی بی نا مریض ہم مسنو، انتئے سلاتے بڈ کرینو۔ دا خاطر ءِ کہ اینو پگہ تینٹ نمے معلومات ءِ کہ وزن نا گڑا ہر کس ہرفک تو بیمار ہم مریک۔ ہندا وجہ آن دن کہ نمے معلومات ءِ کہ داسہ فاصلہ ءِ نم ہم خنارے، دا 3 کلومیٹر نا فاصلہ ٹی نن داکا دا بیش ترفنہ کانہ۔ نن کہ ہنداخو مصیبت سے دا روچہ نا تہٹی خاص کر ہرا وخت کہ جمر بریک، ہندا دا شمسی تے جمر ہلیک، اوٹی ننے تو ہچ دیر مفک۔ داسہ ہم نم خنارے کہ ہمیکہ تینا پچ آتے، تینا چٹائی تے، سل آتے مچ ہرفرہ ہندا ٹینکی ءِ بریرہ۔ نن کہ مسئلہ ہندادے کہ ارا نا تہٹی نن دیر خننگ ٹی افن۔ اینو نم بسر ننا حالت ءِ ظاہر خنارے کہ نن داسہ ہنداخس مجبور ان کہ ارا ڈبو دیر نن تیکہ دا کرفنہ، واپس ننے دا دے ٹی تقریباً پنچ نمبر ننے خلوئی تمک، نن بیش تے، اچ آتے، موٹر سائیکل آتے، گاڈی تے نن نمبر خلینہ، کانہ برینہ تینکہ دخ دیر ہتینہ۔ ہندا مسئلہ غاک نن کن کہی سال آتان مسنو، حل متنو۔ اینو اگہ نن ہندا گزارش نمے آ ننا کننگ ٹی ان کہ ننا آواز ہراڑسکان سر مریک، ننا آواز ءِ ہندن سر کبو کہ ننا ہندا دیر ءِ کوشش اس کبو ننے آ سر کرفبو۔ ارے بندغ آک بھازو کہ او دا اہم انگا مسئلہ غاتے بنیرہ، دا روچہ نا تہٹی روچہ دار آک داخس تکلیف ءُ، چناک تا، زالبول آک، بھلاک، پیرنگ آک، اسٹوڈنٹ آک، دا کل ہنداخس مجبور ءُ کہ دیر ارانا تہٹی اف۔ پیشن مریرہ، ہمیکہ داڑے صوب ءِ بریرہ، دیگر اسکان ننا روزانہ ہننگ بننگ ءِ کہ نن کان تینکہ گلمش دیر ہتین۔ ننا گزارش ہندادے کہ ننا ہندا دیر کہ ہنداڑے داسہ نم خنارے تہ، داڑے ٹینکی سے موجود اسکہ، شمسیک موجود ءُ، ہندا دیر ءِ نن کن ہرفبو، ہمیڑے سر کرفبو۔ ایڑے کہ مس واپس ننے بیش تے، اچ آتے بروئی تمپک، ننا میڷک ہندا وڑ بدال ءُ، ننا انسان آک ہندا وڑ بدال ءُ، ننا حیوانک ہندا وڑ بدال ءُ۔ 21ویں صدی نا تہٹی داخس نن ذلیل ان کہ اینو نن واپس ہمو دور نا تہٹی ان کہ نن بیش تے، اچ آتے سفر کینہ، کئی کلومیٹر آ طے کینہ، برینہ تینکہ دخس دیر ہتینہ۔ او ہم ارا ڈبو نا تہٹی۔ وجہ دادے کہ داکا فاصلہ اس ننا مون ٹی بریک، اسہ ریک اس بھاز بھلو، او ریک ءِ نن داکان بیش تے تینا ارا ارا بندغ ہرفنہ، داتے دکہ ایتنہ، اسہ مداری سے ٹیپار کینہ، کئی بیش تمرہ، اوکان پد وا دکہ ایتنہ، واپس بڑز کینہ دا حیوان تے۔ ہندا ظلم نن داسہ دا حیوان تون کرسا ہم دا 21ویں صدی نا تہٹی انتئے ننے بنوک اف؟ آیا دافتے کن فنڈ ہچ اف؟ آیا نن انسان افن؟ آیا دا دور نا تہٹی، دا پسماندہ علاقہ نا تہٹی کس اس ننے خنپک؟ ننے دنو بندغ اف کہ ننا دا عرض آتے بنر، ارے، لیکن ننے سوچ کروک اف کہ نن داسہ دا روچہ نا تہٹی داخس بدال کئی کلومیٹر آتون فاصلہ غان ننا زالبول آک، چناک، بھلاک، پیرنگ آک، اسٹوڈنٹ آک، ایکہ ایلم مریرہ، داڑے بریرہ۔